ئەمدىلىكتىكى لېكسىيىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، 1989-يىلى پۈتۈن ياۋروپادا زور ئۆزگىرىش بولۇۋاتقان بىر پەيتلەردە، جۇڭگودا ھەم ئىنتايىن زور ئۆزگىرىش، يەنى تيەنئەنمېن ئوقۇغۇچىلار ھەرىكىتى ۋەقەسى پەيدا بولغان ئىدى. دەل شۇ ھەرىكەتكە رەھبەرلىك قىلغان شۇ ۋاقىتتىكى ياش ئوقۇغۇچى ۋاڭ دەن ئەپەندى، ئەسلى ئامېرىكىدا خارۋارد ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇدى، ئۇ يەرنى پۈتتۈردى دېگەندەك. ئانىڭدىن كېيىن تەيۋەنگە بېرىپ، تەيۋەندە 8 يىل چېنىقىش ئېلىپ باردى دېيىشكىمۇ بولىدۇ. يەنى دېموكراتىك تۇرمۇش، دېموكراتىك دۆلەت قانداق بولىدۇ، بۇنى كۆزدىن كەچۈرۈش كېرەك بولدى دەيلى. شۇنىڭ ئۈچۈن ۋاڭ دەن ئەپەندى تەيۋەندە 8 يىل تۇرغان بولدى. ئەمدىلىكتە ۋاڭ دەن ئەپەندى تەيۋەندىن قايتىپ ئامېرىكىغا يېنىپ كەلمەكچى بولۇۋاتىدۇ. شۇ ئارىلىقتا ئۇنىڭ تەيۋەندە سۆزلىگەن، يەنى تەيۋەن دۆلىتى، تەيۋەن جەمئىيىتىگە قويغان 10 تۈرلۈك تەكلىپى باركەن. شۇ تەكلىپلىرىنىڭ ئىچىدىكى بىر تەكلىپ مەسىلىسى ئۈستىدە بۈگۈن توختىلىمىز. ئېنىڭدىن كېيىن بۇ خەۋەرنىڭ كەينىدىكى خەۋەردە قىسقىچە ۋاڭ دەن ئەپەندىنىڭ تەرجىمىھالى بىلەن تونۇشۇپ چىقىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. بۇ خەۋەرنى سىلەرگە مۇنداق يەتكۈزىمىز. ۋاڭ دەن تەيۋەن مۇستەقىلچىلىرىگە ئىلھام بەردى. قان تۆكۈشتىن قورققان تەيۋەن مۇستەقىللىقى ئېغىزدىكى پو، دېدى ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 6-كۈنى دۇۋى تور بېتىدە، ئوخشاشلا ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 4-ئىيۇن، جۇڭگو تيەنئەنمېن ئوقۇغۇچىلار ھەرىكىتىنىڭ داھىيسى ۋاڭ دەن 7-ئايدا تەيۋەندىن ئامېرىكىغا قايتىپ كېلىدۇ. ۋاڭ دەن تەيۋەنگە 10 تۈرلۈك تەكلىپ بەردى. تەيۋەن مۇستەقىللىقى ھەرىكىتىنى تىلغا ئالغاندا، ئەگەر قان تۆكۈشنى خالىمايدىغان بولساڭ، مۇستەقىللىق توغرىسىدا گەپ قىلمايلا قوي. چۈنكى بۇنداق مۇستەقىللىق ئېغىزدىكى پو، دېدى. ئۇنىڭ بۇ سۆزلىرى مەتبۇئاتتا كەڭ مۇنازىرە قوزغىدى. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار 6-ئاينىڭ 6-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. سىياسەت پەنلەر ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى يۇ شۇرۇڭ فېيسبوكتا مۇنداق كۆرسەتتى. ۋاڭ دەن تەيۋەندىن ئايرىلىدۇ. ئايرىلىدىغان چاغدا ۋاڭ دەن ئېغىزدىكى پو دېگەن سۆز بىلەن كۆپلىگەن تەيۋەنلىكنىڭ تەيۋەن توغرىسىدا تەن ئېلىشىغا جاۋاب قايتۇردى. مەن بەك ئازابلاندىم. يۈ شۇرۇڭنىڭ سۆزلىرىگە قارىتا ۋاڭ دەن جاۋاب قايتۇرۇپ مۇنداق كۆرسەتتى. مەن ئەسلىدە تەيۋەننى ياخشى كۆرىدىغان يۈرىكىمدىن چىقىرىپ بۇ سۆزنى قىلدىم. تارىختا قارىساڭ، قان تۆكۈشنى باشتىن كەچۈرمەي تۇرۇپ، جىددىي بەدەل تۆلىمەي تۇرۇپ، مۇستەقىل بولالايدىغان مىساللار بەك ئاز. بۇ تارىخىي تەجرىبىلەر بىزگە ئېيتىپ بەرگەن پاكىتتۇر. ۋاڭ دەن نېمە دەيدۇ؟ بۇ سۆزىگە يەنە بىر دىققەت قىلايلى، يولداشلار، ۋەتەنداشلار، كەچۈرۈڭلار. يۈ شۇرۇڭنىڭ سۆزلىرىگە قارىتا ۋاڭ دەن جاۋاب قايتۇرۇپ مۇنداق كۆرسەتتى. مەن ئەسلىدە تەيۋەننى ياخشى كۆرىدىغان يۈرىكىمدىن چىقىرىپ بۇ سۆزنى قىلدىم. تارىختا قارىساڭ، قان تۆكۈشنى باشتىن كەچۈرمەي تۇرۇپ، بەدەل تۆلىمەي تۇرۇپ، مۇستەقىل بولالايدىغان مىساللار بەك ئاز. بۇ تارىخىي تەجرىبىلەر بىزگە ئېيتىپ بەرگەن پاكىتتۇر. مەن مۇھىمى تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى تەلەپ قىلىدىغان، تەشەببۇس قىلىدىغان، لېكىن ئۇرۇش قىلىشنى خالىمايدىغان دوستلارنىڭ سەمىگە سېلىپ قويايكى، ئۇرۇشتىن قورقمىغاندىلا، ئاندىن ئۇرۇشتىن ساقلانغىلى بولىدۇ، دەيدۇ ۋاڭ دەن. دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ ئەزاسى جۇاڭ رۇيشيۇڭ مۇنداق ھېسابلىدى. جۇڭگونىڭ دۆلەت كۈچى ئىنتايىن زور. نۇرغۇن كىشىلەر ئەقىل-پاراسەتكە تايىنىپ، تەيۋەن جۇڭگو مەسىلىسىنى ھەل قىلىشقا، تىنچ يول بىلەن ھەل قىلىشقا ئىزدىنىشنى ئۈمىد قىلىدۇ. ئىككى قىرغاق مەسىلىسى مۇرەككەپ مەسىلە. نوقۇل ھالدا تەيۋەن خەلقىنىڭ ئۆزىنىڭ دۆلىتى ئۈچۈن ئۇرۇش قىلىدىغان يۈرىكى يوق دەپ ئاددىيلاشتۇرۇپ مۇئامىلە قىلىشقا بولمايدۇ. جۇاڭ رۇيشيۇڭ مۇنداق كۆرسەتتى. ۋاڭ دەننىڭ ئوبزورى خۇددى بىر تال يىڭنىدەك سانچىلىپ ئۆتتى. تەيۋەن خەلقىنىڭ شۇنىڭغا يۈزلىنىشىنى تەلەپ قىلدى. ھازىر بەزى ئەسەبىي بىرلىشىش ياكى مۇستەقىل بولۇش تەرەپدارلىرىنى چىقىرىۋەتكەندە، تەيۋەندە نۇرغۇن كىشىلەر تەيۋەن ئىگىلىك ھوقۇقلۇق مۇستەقىل دۆلەت دەپ تونۇيدۇ ۋە ئۆزلىرىنى تەيۋەنلىك دېيىشىدۇ. يازغۇچى ۋە قوشۇمچە رىياسەتچى خۇاڭ جىشەن مۇنداق دېدى: تەيۋەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى نازۇكلۇق ھەر قانداق خىرىسنى كۆتۈرەلمەيدۇ. تەيۋەننىڭ ئۇنداق دۆلەت ئەمەس، ھېچكىم قان تۆكۈشنى خالىمايدۇ. قان تۆككەندىمۇ تەيۋەن مۇستەقىل بولالمايدۇ. خۇاڭ جۇڭ ئەپەندى ۋاڭ دەننى تەنقىد قىلىپ، نومۇسسىز دېدى. نەچچە يىل قوينىغا ئالغان تەيۋەنگە يۈز كېلەلمەيدۇ. تەيۋەندە 8 يىل تۇرغان ۋاڭ دەن 6-ئاينىڭ 5-كۈنى مۇنداق جاكارلىدى: 7-ئايدا تەيۋەندىن ئايرىلىپ، ئامېرىكىغا قايتىمەن. دەم ئالىمەن. ئەڭ مۇھىمى، جۇڭگودىن كېلىدىغان ئانام بىلەن دادامنى ئامېرىكىدا كۈتىمەن. ئامېرىكىنىڭ ھەر قايسى جايلىرىدا نۇتۇق سۆزلەپ، ئوقۇغۇچىلار ھەرىكىتىنىڭ تارىخىنى بايان قىلىمەن ۋە جۇڭگونى دېموكراتىيەلەشتۈرۈش ئۈچۈن داۋاملىق كۈرەش قىلىمەن.